ان گهر ۾ الله جي رحمت ڪڏهن به نه وسندي آهي ۽ رب جا فرشتا ڪڏهن به نه ايندا آهن، جنهن گهر ۾ قرآن شريف کي پوتيون ڏنل آهن پر انهن کي کڻي پڙهن ڪونه. چوڪيدار ٿوري ئي آهي جيڪي توهان گهر ۾ حفاظت جي لاء رکي ڇڏيا آهن ته حفاظت ٿيندي. هي رب جو قرآن آهي، هي پڙهڻ جي لاء الله پاڪ نازل ڪيو، رکڻ جي لاء نه. ياد رکو گهر ۾ ڪڏهن به پٽڪو تان جو ختم نه ٿيندو جيڪي ٻه ٽيم، ٻه ٽيم ڪهڙا هڪ فجر جو، فجر جي نماز کان بعد ۾ ۽ ٻيو عصر جو. هن ٻنهين ٽيمن ۾ هڪ فجر جي ٽيم ۾ الله جا ملائڪ نزل ٿيندا آهن ۽ ٻيو ٽي پر جي وقت ۾ جنهن گهر ۾ الله جي قرآن جي عبادت هلي، تلاوت هلي. ته الله پاڪ انهن فرشتن کي حڪم ڏيندو آهي ته اي فرشتؤ! هن گهر ڏانهن به چڪر ضرور لڳائجو. باقي جنهن توهان جي گهر ۾ هن قرآن شريف کي ڪجهه پڙهو نه ڪيو ته پوء سڪون جي لاء رانڀاٽيون ڇا جي لاء ٿا ڪيو؟ ڇو سڪون اهو هوندو آهي جيڪي الله جا فرشتا کڻي ايندا آهن. سڪون اهو هوندو آهي جيڪو رب جا فرشتا کڻي ايندا آهن جيڪو فجر جي ٽيم ۾ ايندا آهن. رب ٿو فرمائي الصلاة خير من النوم ننڊ کان بهتر اٿو نماز. پوء ان وقت ۾ توهان خونگرا هڻندو سڪون سان ستا پيا آهيو. بعد ۾ وري اٿو چئو سڪون ڪونهي راحت ڪونهي. تون رب کي ياد ڪر ته رب سڪون ڏئي نه. ها رب کي ياد ڪر ته رب سڪون ڏئي نه، سڪون الله وٽ آ، الله کي جيترو ياد ڪندي ايترو سڪون توکي جلدي ملندو، جيئن رب کي تون ياد ئي نه ڪندي ته رب ذوالجلال والاڪرام ان نافرمان کي ڏسندو به ناهي. رب سان سچا ٿيو، رب توهان کي اهي معجزا ڏيکاريندو جو توهان ڪڏهن مان ۾ به نه رکيا هوندا، سوچ ۾ به نه رکيا هوندا. اي الله جا خلقيل انسانو! رب سان سچا ٿيو، مسلمان ٿي ڪري نماز نه پڙهين تون مسلمان ناهين، ڇو تون انڪاري آن، انڪار جي معنيٰ آهي ڪافر، ڪافر، ڪافر. جيڪو رب جي نماز ادا نه ڪري نه اهو مسلمان، ڏس نه مسلمان ڪو ٿو چئي منهنجو نالو عبدالنبي آ، ڪو ٿو چئي غلام نبي آ، ڪو ٿو چئي فلاڻو آ، رب جا نالا رکندا، الله جي رسول جا نالا رکندا، وري اهي مسلمان به سڏائين ٿا، وري نماز به نٿا پڙهن، نماز تون نه پڙهين ته مسلمان ڇا جو آن؟ هي ته غير مسلم به نماز نه پڙهندا آهن. مسلمان جو فرض آ نماز. رب ٿو چوي مان نماز جي معافي نه ڏيندم. ڇا؟ مان نماز جي معافي نه ڏيندم. خدا را خدا جي واسطي رب ذوالجلال جي قرآن پاڪ کي کڻندا ڪيو. فجر جي نماز ادا ڪري گهر ۾ قرآن جي تلاوت ڪندا ڪيو. ڏس ته نه ڪجهه وقت کان بعد ۾ ڪيئن سڪون ٿا نازل ٿين. اهي سڪون نه هوندا ته اها رحمت هوندي ته رب جي رحمت جيڪڏهن يقين اٿئي ته ڪر. ڏس بعد ۾ الله جو معجزو ڪيئن ٿو تنهنجو ڏينهن خير جو گذري، ڪيئن ٿو تنهنجو وقت خير جو گذري. نه ته ياد رکجانء، صبح جو روزي جي لاء ويندو آهيان، رات جو دانهون ڪندو آهيان ته اڄ مزو ئي ڪونه هيو. مزو الله جي نماز پڙهه، رب جي قرآن کي کول، پڙهه، عمل ڪر ته ڏس ڪيئن تنهنجي روزي ۾ آبادي ٿي اچي، خوشحالي ٿي اچي، رحمتيون ٿيون وسن. ياد رک. جيڪڏهن قرآن ۽ نماز نه پڙهي پوء رحمت ۽ سڪون جي به دانهون نه ڪندا ڪيو. ڇو رحمت ۽ سڪون الله کي ياد ڪرڻ ۾ آ. جيڪڏهن رب کي ياد رب کي ته هر ڪوئي غير مسلم به ائين ياد ڪندو آ. رب کي سچو ياد ڪرڻ ڪيئن هوندو آ؟ جهڪ سجدي ۾ وڃ. سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ. سبحان ربي الاعليٰ رب سجدي واري سان پيار ڪندو اٿئي. ياد رکو اهي قدم کڻو ته ڏس ڪيتري سڪون ۽ راحت ٿي ملي. ڪري ته ڏسو نه. پنهنجي اولاد کي به نماز جي پابندي ڏيو. پنهنجي ننڍڙن ٻچڙن گلاب جا گل انهن کي به توهان نماز جي هدايت عطا ڪيو، قرآن پاڪ پڙهڻ جي هدايت عطا ڪيو، اهو توهان جو فرض آهي. توهان جو فرض آهي، ان جي به پڇاڻي ٿيندي ته پنهنجي اولاد کي ڪهڙي تربيت ڏئي آهي. بعد ۾ هيٺ ان اولاد جي سزا به وڏي ملندي ٿي. وڏي تڪليف ۾ خوفناڪ ۾ خوفناڪ سزا هيٺ زمين ۾ اندر ملندي ٿي. ياد رکجي اي جوان يقين نٿو اچئي نه. هاء هاء يا رب العالمين. ڇو ته توهان جي دماغ ۾ شيطان ابليس جا وسوسا گهڻا آهن اهو توهان کي يقين ڪڏهن به نه ڏيندو. منهنجو فرض آهي توهان تاڻي پيغام پهچائڻ. منهنجو فرض آ توهان تاڻي پيغام پهچائڻ، توهان الله جي خلقيل انسان ذات کي عمل ڪرڻ شل رب نصيب ڪريو. جزائڪ الله خير مع السلام.